ئىشىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 13-كۈنى. شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا بۈگۈن ئەمدى 13-كۈنىدىكى تور بەتلىرىدىكى قىسقا خەۋەرلەر. بۇلارنى كۆرۈپ كېتەلمىدىم. ھازىر ئۈلگۈرۈپ، ھازىر كەلدىم، ئوڭلىدىم كومپيۇتېرىمنى. ئەتە كۆرەلىگىنىمنى كۆرۈپ، ئەتە خەۋىرىنى داۋامىنى يەتكۈزىمەن. لېكىن ما قىسقا پاراڭلارنى ئاڭلاپ قويۇڭلار. باش نېمە دېدۇق؟ دوكىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى جايلىۋېتىش كېرەك. بىراق سىز شۇنىڭدا خەۋەردارسىز. بۇ يىل 8-ئايدا ھىندونېزىيەنىڭ پىرېزىدېنتى دودو نېمە دېگەن ئىدى؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بالىداغدىكى 20 دۆلەت يىغىنىغا قاتنىشىدۇ دېگەن ئىدى. بۈگۈنلەتىن ھازىر خەلقئارا جەمئىيەتتە بېسىم بولدىمۇ قانداق؟ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بالىداغ 20 دۆلەت يىغىنىغا قاتناشمايدىغان بولدى. دوكىن مۇنداق دېدى. ھازىر خىرسوندىن ئەسكەر چېكىندۈردى. ئۇكرائىناغا بۇ يەر زېمىننى سوۋغا قىلغاندەكلا تاپشۇرۇپ بەردى. لېكىن جاڭلىننىڭ نەزىرىدە خىرسوندىن كېچىلگەن ۋە چېكىنگەن رۇسىيە ئەسكەرلىرىنى كەينىدىن قوغلاپ ھۇجۇم قىلىپ، ئۇكرائىنا ئارمىيەسى ئۇلارنى يوقاتتى دېگەن گەپنى ھازىر تور بەتتە كۆردۈم. بىراق چېكىنگەن ئارمىيەگە ھۇجۇم قىلىش، مۇشۇنداق قائىدە بارمۇ يوقمۇ خەلقئارا جەمئىيەتتە؟ ئۇنى بىلمەيدىكەنمەن. خىرسون، نېمە، خىرسوندىن چېكىندى. ھازىر ئەندى تور بەتلىرىگە كېلىۋاتقان خەۋەر، رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا كېلەر قېتىملىق ئۇرۇش قىرىم يېرىم ئارىلىدا بولىدۇ، دېدى. ئارىلىقتا مەن سىلەرگە نېمە دېدىم؟ ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بەش شەرت قويدى دېدىم. ما ئىككى كۈن ئالاقزادىچىلىكتە ساقلاغلىقمۇ، يوقالدىمۇ بىلمىدىم. ئەتىگە قارايمەن، بۈگۈن قارىيالمىدىم. مەسىلەن، زېلېنسكىي ھەم بۇ شەرتلەرنى قوبۇل قىلدى، سۆھبەت ئۆتكۈزىدىغان شەرتلەرنى. بۇ ئىككى كۈندىن بېرى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ يەنە سۆھبەت ئۆتكۈزۈشكە قىزغىنلىقى ياكى تەلەپ ئىلتىماسى كۈچىيىۋاتقانلىقى توغرىسىدا خەۋەر كەلدى. ئىش مۇشۇنداق، بىراق گەپنىڭ پوست كاللىسى نەدە دېسىڭىز، دېمەك، خەلقئارا جەمئىيەت بېسىم ئىشلەتتى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بالىداغقا بارمايدۇ. بالىداغ 20 دۆلەت يىغىنىغا قاتناشمايدۇ. ئەمدى مۇشۇ ئارىلىقتا جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىدە قانداق ئۆزگىرىش؟ مەسىلەن، جۇڭگو ئويلىغانتىكى، بىر ھەپتە ياكى ئىككى ھەپتە مۇشۇنداق ئويلىغان ئىكەنتۇق، رۇسىيە ئۇكرائىنانى زەپت قىلىدۇ. لېكىن بۇنىڭ ھەممىسى خام خىيال بولۇپ چىقتى، ۋەتەنداش. بۈگۈن ئۇكرائىنا رۇسىيە ۋەزىيىتى شۇ يەرگە كېلىپ توختىدى. ما قىسقا خەۋەرلەرنى ئاڭلىۋېتىڭلار. پىرېزىدېنتنىڭ مەسلىھەتچىسى دوكىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى بىر تەرەپ قىلىۋېتىش كېرەك دەپ كۆرسەتتى. ئامېرىكا، جۇڭگو جىددىي سۆزلىشىشلەردە بولدى. بالىداغ يىغىنىدىن بۇرۇن ئامېرىكا، جۇڭگو ئوتتۇرىسىدا جىددىي سۆزلىشىش بولۇپ ئۆتتى. چىن پوكۇڭ، 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ، جۇڭگو كومپارتىيەسى دېڭىز ئوكيانلارغا غالجىرلىق بىلەن كېڭەيمەكتە. بىر نەچچە مىليون خەلق ئەسكىرى تەييارلاپ، تەيۋەنگە ئېغىر تەھدىت پەيدا قىلدى. جۇڭگو كومپارتىيەسى. جاڭلىننىڭ نەزىرى يۇتۇپ، 11-ئاينىڭ 13-كۈنى. جۇڭگونىڭ ئارقا ھويلىسىنى ئامېرىكا تىزگىنلىدى. ئاسىياچە ناتو شەكىللەندى. ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى، 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. رۇسىيە ئارمىيىسى خېرسوندىن چېكىندى. يەرنى، يەنى خېرسوننى ئۇكرائىنلارغا سوۋغا قىلىپ بەردى. كېلەر قېتىملىق ئۇرۇش مەيدانى قىرىمىيە ئارىلى بولىدۇ. ھالقىلىق پەيتلەر، 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە ئامېرىكا، جۇڭگو ئۆزئارا قىزىل سىزىق سىزىدۇ. ياكى مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلىدۇ، ماۋزۇلار ئوتتۇرىغا قويۇلىدۇ. مېنىڭ مەقسىتىم مانا بۇ يەردىن بۇ يەرگىچە. سېنىڭ مەقسىتىڭ قەيەردىن قەيەرگىچە. قىزىل سىزىق سىزىلىدۇ. پىرېزىدېنت جو بايدېن، باي باشتا ئۇنتۇپ قاپتىمەن، بىر ئېغىز گەپ قىلدى، ۋەتەنداش. بۇ قېتىم سۆھبەتتە جۇڭگوغا، جۇڭگو كومپارتىيەسىگە ھەرگىز يول قويمايمىز. بۇنى پىرېزىدېنت جو بايدېن ئۆزى بىلەن ئېيتتى، ۋەتەنداش. ئاندىن شى جىنپىڭنىڭ قەدىناسلىرىدىن تەشكىللەنگەن، كونا خىزمەتداشلىرىدىن تەشكىللەنگەن شى جىنپىڭنىڭ دوستلىرى، ياكى قۇرداشلىرى، شى جىنپىڭنىڭ قۇرداشلىرى پارچىلىنىشقا باشلىدى. بۇرۇنقى قوللايدىغان گۇرۇھ ئەمدى ھازىر پارچىلىنىشقا باشلىدى. 11-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ۋەللا، خىتاي تىلى دەيدۇ، ۋەللا، ئىككى يەرگە يېزىلىپتۇ. ۋەللا دېگىنى تۈگىدى، تۈگەشتى دېگىنى. زاۋۇتلار پۇت تىرەپ تۇرالمىدى جۇڭگودا. ئىشلەپچىقىرىش توختاپ، ئىشچىلار دەم ئېلىش قويۇپ بېرىلدى جۇڭگودا. زور بىر تۈركۈم زاۋۇت، كارخانىلار تاقالدى. خۇەييۈنىڭ دۇنياسى يۇتۇپ، 11-ئاينىڭ 13-كۈنى. جۇڭگونىڭ بېشىدىكى ئىككى مەسىلە، سەن ۋىرۇسنى چەكلەش باھانىسىدە قامال قىلىشنى توختاتمىساڭ، ئىقتىساد قانداق قىلىدۇ؟ ئىقتىساد گۇمران بولسا، ۋەيران بولسا، بىر يەردە ئالىدىغىنىڭ بارمۇ؟ يوق. بۇنىڭ ئاقىۋىتى قانداق بولسا، شۇ بېشىم كەلگەننى كۆرىمەن دېسەڭ، بۇ قانداق سىياسەت؟ بۇنى بىلگىلى بولمايدۇ. يەنە بىرى، گېرمانىيەنىڭ پوزىتسىيىسىدىكى ئۆزگىرىش. ئالدىراپ تۇرۇپ، سايلامدىن كېيىن گېرمانىيەنىڭ ۋەزىرى شكولتس بېيجىڭنى زىيارەت قىلدى. مۇنداق ئېيتقاندا، بىرىنچى بولۇپ غەرب دۇنياسىدىكى بىر بۈيۈك دۆلەت رەئىس شى جىنپىڭنىڭ قايتا سېكرېتار بولغانلىقىنى تەبرىكلىگەندەك بىر ئىش بولدى، ۋەتەنداش. لېكىن قايتىپ كەتتى، ئوتتۇرىدا ھېچقانداق بىر گەپ-سۆز ئوتتۇرىغا چىقمىدى. بىراق ھازىر گېرمانىيەدە ئىككى ئورۇندا ياكى خىتاينىڭ كۆزى چۈشكەن، سېتىپ ئالىمەن دەپ دوللار تەييارلىغان ئىككى ئۈزەك چىپ ياكى ئاندرويد. ئۈزەك دەپ ئۇيغۇر بالىلار ناھايىتى چىرايلىق تەرجىمە قىپتۇ بۇنى. ئۈزەك زاۋۇتىنىڭ تېخنىكىسىنى جۇڭگوغا سېتىپ بېرىشنى گېرمانىيە ئەمەلدىن قالدۇردى. لېكىن شۇنىڭغا دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم، سىلەرگە دېدىممۇ، دېمىدىممۇ، ئارىلىقتا 3-4 كۈن بولغان. شكولتس بېيجىڭنى زىيارەت قىلغان ۋاقىتتا شۇنداق بىر خەۋەر كەلدى. 2021-يىلى بىر يىل ئىچىدە گېرمانىيەدىن جۇڭگوغا ئېكسپورت قىلىنغان بېنز دېگەن ماركىلىق ماشىنا 753883 دانە. 753883 دانە ماشىنا بىر يىل ئىچىدە گېرمانىيەدىن جۇڭگونىڭ بازىرىغا ئېكسپورت قىلىنغان گەپ. ئاھ، ۋاھ دەيسىز، ۋەتەنداش. بىر دۆلەت گېرمانىيە، بىر بېنز زاۋۇتى، ماشىنا ئىشلەپچىقىرىش زاۋۇتى. 758853. 758853. تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ، ۋەتەنداش. دېمەك، ھازىر سەن گېرمانىيە مۇشۇنداق قىلدىڭ، ئەمدى خىتاي ئەتە ئورنىدىن تۇرۇپ، مەن سېنىڭ بېنز ماشىناڭغا، BMW ماشىناڭغا بازارنى تاقايمەن دېسە، بۇنى قانداق قىلىش كېرەك؟ لېكىن ھازىر گېرمانىيەنىڭ ۋەزىرى شكولتس ۋيېتنامنى، شەرقىي جەنۇبىي ئاسىيادىكى بىر نەچچە دۆلەتنى خېرىدارلىققا، بازار خېرىدارلىقىغا تەيىنلەپ بولدى. ئەمدى ئۇنىڭ چىقارغان خۇلاسىسى، گېرمانىيە رۇسىيەگە تايىنىپ قالماسلىقى كېرەك. گېرمانىيە جۇڭگو كومپارتىيىسىنىڭ بازىرىغا تايىنىپ قالماسلىقى كېرەك. بازار ھەرىكەتچان بولۇشى، بىرسىگە تايىنىپ قالماسلىقى كېرەك. ئۇنداق بولمىسا، ئاقىۋەت ئېغىر بولىدىكەن دېگەن خۇلاسىنى گېرمانىيەنىڭ ۋەزىرى چىقاردى. لېكىن كېيىن بۇ ئىقتىسادتا جۇڭگو بىلەن مۇناسىۋەت قانداق بولىدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، ھازىر ئىقتىسادىي پوزىتسىيەنىڭ ئۆزگىرىشى گېرمانىيەنىڭ ۋەزىرى شكولتس ئۈچۈن ئېيتقاندا، سىياسەت پوزىتسىيەسىنىڭ ئۆزگىرىشى دېگەنلىكتۇر، ۋەتەندىشى.